السلام علیکم ویورز، امید کرنا سارے دوست، بھیناں، بھرا، بزرگ ٹھیک ہوسو تے خوشحال ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ اج تساں بھیناں بھراواں نی خدمت وچ ایک نویں ویڈیو حاضر ہوئے آں۔ جیسا کہ تساں پچھلی ویڈیو وغیرہ تکیاں ہوسن کہ اساں سکردو نے ٹور پر گئے ساں۔ بالکل جی، ٹور کیتا ہویا، تقریباً 16 دن بعد اساں گھر واپس آ گئے آں۔ کل ہی واپس آئے آں گھر۔ تے اج صبح جیڑا نا موبائل میرا جیڑا نا، جیڑا یوٹیوب نی ولاگ وغیرہ بنانے آں، او موبائل خراب ہو گیا۔ تھمبنیل ٹائٹل تساں تکیا سی۔ بالکل جی، میرے کول سیمسنگ نا نوٹ 20 الٹرا فون ہے، ٹھیک ہے۔ تے اے فون میں صبح یوز کرنا پیا ساں، ٹک ٹاک وغیرہ یوز کرنا پیا ساں، تے اچانک اس نی جیڑی سکرین ہے، او ڈسپلے دینا چھوڑ گئی ہے۔ مطلب کوئی چیز بھی اس پہ شو نہیں ہونی پئی۔ موبائل اس طرح محسوس ہونا سی، ایسا ٹچ کرو، آواز آنی سی، مطلب وائبریٹ کرنا سی کہ موبائل آن ہے، لیکن سکرین پر کوئی چیز بھی شو نہیں سی کرنا پیا۔ میرے خیال سکرین وغیرہ اس نی سڑ گئی ہے۔ تے باقی ہے کہ مسئلہ بن گیا ہے، کیونکہ سارا جیڑا یوٹیوب نے سافٹ ویئر ہن، ایڈیٹنگ والے، تھمبنیل والے، مطلب سب کچھ اس موبائل نے اندر سی۔ سب کچھ میں اس پر کرنا سا، ولاگ وغیرہ بھی اس پر بنانا سا، ایڈیٹنگ بھی اس پر کرنا سا، سب کچھ سارا، جیڑے میوزک وغیرہ استعمال کرنا سا، او بھی اس نے اندر سی، ٹھیک ہے۔ تے بڑا مسئلہ بن گیا ہے، کیونکہ ہن تین چار دن ویڈیو وغیرہ جیڑیاں ہن، او نہیں بننیاں۔ تے اس واسطے میں سوچیا کہ تساں کی انفارم کر چھوڑاں کہ اے جیڑا موبائل ہے، جس نے کوئی ویڈیو ریکارڈ ہونی پئی ہے، لائٹاں وغیرہ کافی آنن، تقریباً 14، 15 لائٹاں آنن جیڑیاں اتھے روم نے اندر ہن۔ تے اس واسطے تھوڑا جیہا رزلٹ ٹھیک آنا پیا ہوسی۔ اے موبائل ہے S9 میرے کول، جیڑا میں پرسنل یوز کرنا S9، اس نے پر میں ویڈیو وغیرہ بنانا پیا۔ میں چلو بھیناں بھراواں کی انفارم کر چھوڑاں کہ جیڑا ٹور نے ولاگ ہن، او ہن نہیں آون نے، کیونکہ ٹور نے ولاگ اسے ٹائم آسن جس ٹائم موبائل ٹھیک ہوسی۔ اس موبائل نا میں پتہ کرایا، اسلام آباد بھی پتہ کرایا، باقی ایک دوست ہیں انہاں کول بھی پتہ کرایا۔ انہاں آکھیا کہ جیڑی اس نی LCD ہے، او 75,000 روپے نی، اس نے وچ باہر دیسن۔ ریپیئر کر گیا، مطلب اس کی 75,000 وچ اس کی اوکے کر دیسن، واٹر مارک نی گارنٹی دین گے، ٹھیک ہے۔ مطلب اے واٹر پروف موبائل ہے، مطلب پانی وغیرہ اس نے نہیں جانا۔ جے LCD وغیرہ چینج ہوسی، تے جے 75,000 والی LCD پاسو انہاں کولوں، تے پھر واٹر مارک نی او گارنٹی دین گے۔ تے میں سوچیا کہ 75,000 روپیہ اس پر دوبارہ خرچہ کرنا، LCD پوانا، کیا پتہ او LCD کس طریقے نال ہوسی، آنے ہن جینوئن ہوسی 75,000 روپے نی، لیکن ہے کہ بہت مشکل ہے۔ تے باقی ہے کہ میں سوچیا کہ چلو اس کی چیک وغیرہ کراساں۔ ہن ریسنٹلی اساں ٹور پر آئے آں، اچانک ہن اے مسئلہ بن گیا ہے، نہ ہن اسلام آباد جا سکنا، نہ میں پر اتنا جلدی جا سکنا، کیونکہ بہت زیادہ تھکاوٹ ہے، ریسٹ کرنے میں دل سی کہ دو چار دن ریسٹ کرساں، اس تو بعد پھر اگے نکلساں۔ تے لیکن ہے کہ دو چار دن ہن ولاگ وغیرہ شاید نی گل ہے، ٹور والے تے نہیں آونے، لیکن جے اس موبائل پر کوئی میں کوئی ولاگ شوٹ کیتا کہ ڈیلی روٹین وچ، تو چلو او تساں نال شیئر کرساں۔ البتہ جیڑے ٹور والے ولاگ ہن، او بعد وچ اے موبائل ٹھیک ہویا یا اس نے جو میں ڈیٹا کڈھایا، ریکور کرایا، تے پھر او میں تساں نال ویڈیو شیئر کرساں۔ باقی تساں دساں کہ بھین بھراواں کی کہ ٹینشناں بہت ساریاں ہن، کیونکہ تساں ایک تے اساں نے ٹور نے ویڈیو نہیں پسند کیتیاں۔ میری ہر ویڈیو پر 300، 300-400 ویو آنا پیا۔ ٹھیک ہے، اتنی محنت کیتی ہے، اتنا لمبا ٹور کیتا ہے، سکردو تک گئے ہاں، مطلب کوئی جگہ چھوڑی نہیں رستے چ، ہر طرح نی جگہ نا وزٹ کیتا، آف ٹریک کیتے، مشکل تو مشکل زندگی موت نا سفر کیتا ہے بائیک پر۔ لوگ گڈی پر جانے کو ڈرنے، نیلم، کیا نام اس نا، ناران کاغان، جھیل سیف الملوک اور لالہ زار، باٹا کنڈی، اس تو علاوہ گئے ہاں اساں سکردو گئے ہاں، اس تو بعد شوگرا، مطلب بہت ساری جگہ پر گئے ہاں، ولاگ وغیرہ کچھ اپلوڈ کیتے ہیں، دو ترے ولاگ رہ گئے۔ انشاءاللہ جے موبائل ٹھیک ہو گیا، ریپیئر ہو گیا، تو پھر اساں او ولاگ بھی اپلوڈ کرساں۔ لیکن میں دکھ اس گلا نا ہے کہ تساں بھین بھرا جیڑی میری یوٹیوب فیملی ہو، انہاں ویڈیو کیوں نہیں پسند کیتیاں؟ میری تاں کوشش ہونی ہے کہ میں تساں کی نویں تو نویں جگہ نا وزٹ کراں، نویں تو نویں علاقہ دساں۔ اکے جگہ اپنے گراں وچ ویڈیو بنانا یا ڈیلی روٹین اپنے گھر نی روٹین دسنا یا روز مثلا ایویں بنگیاں مارنا، او میرے اندر نہیں۔ میرے دل اے ہونا ہے کہ بھین بھراواں کی نویں تو نویں علاقہ دساں، نویں تو نویں علاقے نا وزٹ کراں، ڈرون کوریج کراں، میرے پر اگے پچھے مختلف جگہ وچ جا کے تساں کی ویڈیوز وغیرہ دساں۔ لیکن اس باری میں ٹور کیتا ہے، بہت لمبا ٹور سی، ٹھیک ہے، اتنا خرچہ کر کے اساں اتنے دور گئے ہاں، بائیکاں پر رسک پر لیا ہے، لیکن میری یوٹیوب چینل پر پہلے اتنے کتنے ویو نہیں سن آئے، 200-300، جیڑا ہن 200-300 ویو آنا پیا۔ تے اے تے بڑی ناراضگی آلی گل ہے۔ سو بھین بھرا سپورٹ کرسو تے چینل اگے گرو کرسی، ویڈیوز اساں اور بناساں۔ تساں حوصلہ افزائی کرسو، کمنٹ کر کے، ویڈیو کی اگے شیئر کر کے، تے اساں دل کرسی کہ اور اچھی اچھی ویڈیو گھنی آواں۔ تے ایک تاں او ٹینشن بنتی سی کہ ویوز نہیں آنے پے، ٹور پر گیا ویوز نہیں آنے پے۔ دوسرا گھر آیا، آنے ساتھ ہی موبائل خراب ہو گیا۔ ٹھیک ہے، اے موبائل نا 75,000 روپے نا پروگرام وڑ گیا۔ تے ہن پروگرام وڑ گیا تے پھر اے پروگرام کیا پتہ کدوں جا کے ٹھیک ہوسی۔ تے باقی ہے کہ چلو، اللہ خیر کرے، کوئی چھوٹا جہا موٹا ہی فالٹ ہوئے تے چلو ٹھیک ہو جائے۔ ہن اے اوپن ہوسی، کھلسی تے اس تو بعد ہی پتہ لگسی۔ ایک دوست آخنے شاید نی گل ہے کہ کوئی ٹٹھا ہویا کتھے، ٹٹھا وغیرہ کوئی نہیں۔ کہنے کہ ایل سی ڈی نی سٹرپ وغیرہ جیہڑی ہونی ہے، او لہہ گئی ہے۔ لیکن میں تساں دساں کہ اس میں تساں دساں کہ بالکل چیک کرنے سو، ایل سی ڈی بالکل صاف ستھری، ٹٹی بھی کونی۔ بالکل میں اس کی بہت دفعہ ہر طرح ٹرائی کیتی ہے، اس کی چارج لا کے بھی رکھیا ہوا ہے، آن کیتا ہے، ڈبل ٹرپل واری اس کی میں ٹرائی کر رہا، لیکن یہ آن نہیں ہونا پیا۔ اللہ کرے ہن اس کی کھڑساں شاپ پر ریپیئر وغیرہ کراساں، تکنے کیا سین بننا ہے۔ دو چار دن لگ جاسن، جیہڑے ولاگ وغیرہ میرے کول ٹکے سن، چلو بعد ہی اپلوڈ کرساں۔ چلو اے ولاگ تساں کول پجسی۔ تے باقی ہے کہ دل بڑا پریشان ہے، تے زیادہ موبائل نی وجہ تو تے نہیں پریشان، لیکن جیہڑے ویوز نہیں اچھے آنے پے، انہاں نی وجہ تو پریشان ہے۔ تے جے ویوز بھی ہن اچھے نہ آئے، فون بھی خراب ہو گیا، تے پھر 75,000 اس پر نہ خرچ کراں۔ کمنٹ کرا دسے کہ ویڈیوز پر ویوز کیوں نہیں آ رہے، تساں ویڈیو کیوں نہیں پسند آنی پیاں؟ نہیں تے پھر یوٹیوب چھوڑنے آں، اس پر خرچہ کرنے آں، جو بکریاں وغیرہ ہننے آں، تے بکریاں وغیرہ چارا کراں، او تھوڑا بینیفٹ دیسن، کیونکہ بکریاں سوسن، اگے نسل ودھسی تے تھوڑا جہا پرافٹ زیادہ آسی۔ یوٹیوب پر ویوز 300-400 نال اساں گزارا نہیں ہونا گا، تے او بھی تکنے سو کہ نقصان بھی کتنے ہونے۔ تے باقی اتنا دور ٹور کر گئے آں، تے بہت افسوس ہویا کہ بھین بھراواں اچھا رسپانس نہیں دتا۔ خاص طور پر جیہڑی ماڑی آڈینس ہے، جنہاں میرے یوٹیوب چینل کی سبسکرائب کیتے ہے، کم از کم انہاں کی تے ویڈیو تکنی چاہیے۔ باہرلے بندے کی تے چلو چھوڑو، جیہڑے بھین بھرا میری یوٹیوب فیملی نا حصہ بنتے ہیں، انہاں کی تے ویڈیو تکنی چاہیے سن۔ باقی ہے کہ چلو، جو کچھ ہونا سی او تے رب نی طرفوں ہونا ہے، شاید نی گل ہے، اللہ نی طرفوں بہتری سی، کیونکہ تساں بھین بھرا ولاگ نہیں سو پسند کرنے پے۔ اللہ تعالیٰ نے فون ہی خراب کر چھوڑیا، انہاں آکھیا جی اے ولاگ جیہڑے نے، سکپ کرو، انہاں کی ڈیلے کرو، تے کوئی نویں اتھاں جرنی دسو، اتھاں اپنے علاقے نے ویوز وغیرہ دسو، ویڈیوز وغیرہ دسو نے، تے بھین بھرا خوش ہو کے پسند کرسن۔ چلو، اس طرح بھی تاکید کر لینے آں، اپنے علاقے نا بھی وزٹ کرانے آں، اور ولاگ جیہڑے بعد لائے نا گے۔ تے چلو، اے فون وغیرہ ٹھیک کرانے آں، دو چار دن دے اندر کوئی سین کرنے آں۔ جے اگر کسے بھین بھرا کول فون بیچنے آلا ہے، بے شک آئی فون وچ بھی ہو جائے، کوئی نیچے آلا ماڈل سستا ہوئے، تے یا سیمسنگ وچ ہوئے، 20 الٹرا ہو جائے، 22 ہو جائے، تے میرا نمبر ڈسکرپشن دے اندر موجود ہے، ماڑے نال رابطہ کر سکنے ہو۔ تے ریزنیبل پرائس وچ ہویا تے میں انشاءاللہ خرید لیساں، کیونکہ ولاگنگ تے کرنی ہے۔ تے کیونکہ ہن کہ پتہ دکاناں پر اس طریقے نال موبائل نہیں لبھنا، جس طرح کہ نا کسے بندے کول مل جانا۔ تے اگر کسے بھرا کول موبائل وغیرہ ہویا، تاں ماڑا ڈسکرپشن نمبر ہے، واٹس ایپ پر رابطہ کرے تے فون نال پکچراں وغیرہ سینڈ کرے، نال پرائس وغیرہ دسے، تے جے میں پسند آیا فون، انشاءاللہ چیک وغیرہ کرساں تے انشاءاللہ گھنساں۔ باقی اے تساں کی پیغام دینا سی کہ پروگرام بڑھ گیا، جیہڑے ولاگ وغیرہ سن او ہن گئے، کیونکہ تساں روٹین نال دسنے پے ساں کہ اساں کتھا پجے آں، کیا کر رہے آں۔ گھر آئے آں تاں بس اے پریشانی بن گئی ہے۔ چلو، ہن روم نے اندر آن کے ولاگ بنانا پیا، کیونکہ دن نا پورا یہ ٹینشن سی تے ولاگ نا کوئی موڈ نہیں سی۔ سوچا کہ اس لے ویڈیو نا ٹائم ہویا، ویڈیو اپلوڈ کرنی ہے۔ تے پھر میں روم نے اندر آیا، لائٹاں وغیرہ آن کیتیاں، تے میں چلو ولاگ وغیرہ شوٹ کر لوں۔ باقی اپنا بہت سا خیال رکھے، اساں کی دعا میں یاد رکھے۔ انشاءاللہ نیکسٹ جے ویڈیو کوئی بنائی اس طرح پر، S9 پر، تے تساں نال شیئر کرساں۔ اللہ سوہنے نے۔